بريون عادتون ڇڏيو ۽ برن سان ياري به نه رکو، نشين سان، موالين سان ياري نه. منهنجا دوستو، جي ياري رکڻي آ ته ذڪر وارن سان، الله وارن سان ياري. حديث پاڪ ۾ اچي ٿو، جڏهن قيامت جو ڏهاڙو ٿيندو، جهنمين کي جهنم جي باهه ساڙيندي. دوزخ جي باهه جڏهن انهن کي ساڙيندي، انهن جي بدن مان ٽشو وهندو، گند نڪرندو. پوء انهي کي تپائيندا جهنم جي باهه ۾، جيڏي مهل اهو ٻڙڪي پوندو، هڪڙو گرم، ٻيو بدبوئدار. سائين فرمائن ٿا ته ايڏو ته اهو ٽهڪندڙ ۽ بدبوئدار هوندو جو انهي جو هڪڙو هيئن هڪڙو هڪڙي لپ ڀري هيئن ڌرتي تي هارجي ته پوري روئي زمين تي ايڏي بدبوء ۽ ايڏي تپش ۽ گرمي ٿئي جو هڪڙو به ماڻهو جيئرو نه بچي سگهي. اهو پيپ، اهو پونء جيڪا نڪرندي ان کي ٽهڪائيندا، پوء جيڪي دنيا ۾ شراب پيئن ٿا، اهو گندو غليظ پاڻي انهن کي پياريو ويندو. جيڏي مهل چپن تي رکندا ته مٿيون چپ سڄي مٿي کان مٿي ٽپي ويندس، هيٺيون چپ سڄي وڃي پيرن سان لڳندس. جيڏي مهل ڳيت اندر ڏيندو ته جگر جيرا ٽڪرا ٽڪرا ٿي ٻاهر الٽي ۾ نڪري پوندس. پر مرندو نه، جو مري ته جان ڇٽي وڃي، نه، مرندو نه. او ادا، او مٺا، انهي جهنم جي عذابن کان بچڻ چاهين ٿو ته نشو نه واپراء، ڀنگ نه پي، ٺرو نه پي، شراب نه پي، گناهن جا ڪم نه ڪر، منهنجي سهڻي نبي جو سچو عاشق رسول ٿي وڃ، مصطفيٰ ڪريم جو فرمانبردار ٿي وڃ ۽ دستگير جو سچو مريد ٿي وڃ. ها سهڻي دستگير فرمايو آ ته منهنجو مريد اهو آ جيڪو منهنجي نبي جي سنت تي عمل ڪندو. ڪير آ منهنجو مريد؟ فرمائن ٿا جيڪو سنت تي عمل ڪندو.